مزمور 17. بیگناه مردک دعا. داوود دعا. ای خداوند، می دادخواهی گوش بکن و می ایجگر صدای توجه بکن. می دعای گوش بکن که می بیشیل پیل لبان جبیرونهی. تی حضور جمره حکم کن تی چمان انصاف امر فندیری. تو می دیل امتحان بکدی شب می ورجه بموی مره امتحان بکدی و هیچی نیفتی. چون که تصمیم بگیفتم می دیل و زبانم را گناهی نکنم، ولی در مورد آدمان کردکاران تی لبان کلامم را مره ظالم آدمان رایان جا دور بداشتم. می قدمان تی رایان درون قایم سیدی، می پایان لغزش نخوردید. خدایا ترا دخانم چون که می جواب دهی، می گوانه بشنو و گوش بکن. تی عجیب محبت نشان بدن. تو که تی رس دستم را اوشنی که ترا پناه آوریدی دشمنان دست جن نجات دهی. مرا تی چمان نینی منستن حفظ بکن و مرا تی پربال جیر جگا بدن. جه شرور آدمانی که خیدی مرا جبین ببرید و جمی دشمنانی که می دوره بگیفتیدی تا می جان فگیرید. اوشان خوشن دلان سنگ دویدیدی و خوشن زبان غرورم را گب زنیدی. می پاماله دنبال کدیدی و حسن می دوره بگیفتید. مرا فندرستن دریدی که مرا زمین سر تودید. وشان ایتا شیر منستنی سیدی که تیک پار کدن وسی هرسنی. ایتا واشی شیر منستن که ایتا خلوت جگا کمین بکده داری. خداوند ویریز واشن جلو بیس واشن به زمین بزن. تی شمشیرم را می جان شرور آدمان دست جا خلاص کن. ای خداوند، تی دستانم را نجات بدن مرا جه جور آدمان، جه دنیا مردمانی که وشن دیل و فکر فقط زندگی کدن حد دنیا درونیسه. جه مردمانی که وشن شکمان تی برکت زمینی مرا پره کنی و صاحب زکن زیادی هم بیدی. و هو چیزی که جه اشن مال و منال منی اشن زکن فرسه. ولی من پارساییم را تی روی فندرم. وقتیم که بیدار بم جه خاطر کی تی دیم فندرم سیرم.